مبارک قاضی کئے انت؟ مبارک قاضی 24 دسمبر 1956 ءَ پنسینی ءِ یک مذہبی لوگے ءَ وتی چم پچ کرتگ اتنت۔ آئی ءَ وتی بنگیجی وانگ داں 10 جماعت ءَ پنسینی ءِ وانگجاہ ءَ ونتگ۔ سال 1972 ءَ میٹرک ءَ پد آ گوں مزنیں واہگ ءُ مرادے ءَ گیشتری ءِ وانگ ءُ زانگ ءِ ہاترا کراچی ءَ ماں سندھ مسلم کالج ءَ داخل بوت۔ بلے آ وہد ءِ ظلم ءُ زوراکیانی آسر بوت کہ مبارک انجینئر ءِ جوڑ بوگ ءَ پیسر چہ وانگ ءُ زانگ ءَ دستکش بوت ءُ وتی جند ءِ پت ءُ پیرکی کار ءُ کسب بزاں دکانداری ءُ باپاری ءَ دست گلائیش بوت۔ مبارک قاضی سال 1983 ءَ بی اے ءِ چکاس ءَ باجبر بوت۔ چہ کراچی ءَ بی اے ءَ پد سال 1984 ءَ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ پہ ایم اے ءِ دربرگ ءَ آتک۔ 1986 آئی میان استمانی تعلقداری بزاں I R ءَ ایم اے ءِ چکاس پاس کت ءُ وتی بنکی ہند پنسنی ءَ شت۔ پدا ہما شپ ءُ ہما روچ، ہما سہب ءُ بیگاہ، ہما بیل ءُ سنگت، ہما گپ ءُ دیوان، برے شعر ءُ دیوان، برے لبزانک ءِ سرا گپ۔ اے وڑا قاضی ءَ سال 1977 ءَ شاعری ءِ پڑا گام ایر کتنت ءُ پہ وت قاضی ءِ وشیں نامے ایر کت۔ قاضی ءِ شاعری ءِ باروا ڈاکٹر فضل خالق گوشیت، قاضی ءِ شاعری ءِ باروا ڈاکٹر فضل خالق گوشیت، قاضی چہ وتی عہد ءَ کمیں سر یا کمیں پیش انت ءُ برے برے من چوش مارتگ کہ قاضی ءِ نگاہ وتی وانوک یا وتی گوشداروک ءِ سرا انت، یا چوش گوشگ گہتر انت کہ آ زانت کہ آئی ءِ عہد ءَ چے وانگ بیت، چے گوشدارگ بیت ءُ چے گوشدارینگ بیت۔ قاضی وہدے کہ وتی شاعری ءِ جمبراں ساچان کنت، داں تنیگیں زردانی ہوشام ءَ پروشیت۔ پدا مستریں گپ اش انت کہ آئی ءِ تہا اے زانت ہست انت کہ آ کجام دور ءُ باری ءَ زندگ انت ءُ آئی ءِ دور ءِ لوٹ ءُ گزر چی انت۔ قاضی ءِ شاعری ءِ ہمک غزل، ہمک نظم، ہمک چاربند وتی تہا جتائیں لذتے داریت۔ قاضی چہ ہما شاعران انت کہ آئی ءِ شاعری ءِ مزنیں بہرے گوشندہاں گوشتگ ءُ آئی ءِ شاعری ءِ یک مزنیں بہرے لبزانک ءُ شاعری ءِ دوستداروکیں مردمانی دلاں ضبط انت۔ شاعر ءِ ذمہ واریانی تہا یک ذمہ واری ایش انت کہ آ ہست ءُ نیست ءِ چیزے بماریت، فکر بکنت ءُ وتی جند ءِ شوہاز ءِ کترہانی تہا چیزے حاصل بکنت، داں آ یک شریں ازمکارے گوشگ ببیت ءُ جوانیں ازمے ودی کت بکنت۔ قاضی ءِ مستریں مشغولی آئی ءِ وتی جند ءِ گار کنگ ءُ شوہازگ انت۔ شاعری ءِ تہا لبزانی سینگارگ ءُ لبزاں گوں لیب کنگ، لبزاں ءَ لیب پرمایگ، لبزاں چہ حقیں ءُ راستیں کار گرگ آسانیں کارے نہ انت، بلے قاضی لبزانی حق ءَ زانت ءُ وتی فرض ءُ آئی ءَ لبزانی اے جنگ نہ تہنا وتی زرد ءِ ڈوبرگ ءَ کتگ، بلکیں آئی شاعری ءِ نمیرانیں ڈوبر ءِ تہا مہر ءُ حب ءُ واہگانی پٹ ءُ میداناں اے میڑ کتگ۔ سال 1990 ءَ قاضی ءِ لچہانی اولی دپتر زرنوشت ءِ نام ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ پہ لچہانی دومی دپتر ءَ شاگ ماں سبزیں ساوڑ ءَ نامی گچین کتگ۔ سلامت ءُ جاندراہ ءُ گل ءُ گنگلان باتیت۔ من شمئے دیوان ءِ کستر بہرام حسین بور بلوچ۔